نه ڪو ٻارهين کائي، وڃي ٻوٿ پنجي ۾ ڌوڙ پائي، وڃي ڪانء ڪلويون کائي، اهو پڪ لهابي آهي. ڪانء حلال ڪيو ڪانء. پير مٺا سائين فرمايو، اڙي ملا مار پوي ڪو گڏهه حلال ڪرين ها ته ڍؤ ته ٿئي ها. ڪانء ويچارو هڏن جي مڙهي. هڏن جي مڙهي ان ۾ ڪهڙو گوشت آهي جو تون کائيندين ڍؤ ڪندين. اسان جو هڪڙو عاشق رسول هيو مديني واري سائين جو ان وري ڪانء کي صلاح ڏني. ڪانء هليو وڃ ملڪ ٻئي نه ته ويندئي وهابي کائي. ڪانء هليو وڃ ملڪ ٻئي نه ته ويندئي وهابي کائي. ڏٺي ڏاڍي لذت هٿ ۾ آئي. ڪانء هليو وڃ ملڪ ٻئي نه ته ويندئي وهابي کائي. ڪڪڙ مهانگا ملڪ ۾ ٿي ويا تڏهن ٿا توکي کائن. ڪڪڙ مهانگا ملڪ ۾ ٿي ويا تڏهن ٿا توکي کائن. ڪڪڙ کان به ڪانگل تنهنجو گوشت ڀلو ٿا ڀائن. تون ته ملين ٿو مفت انهن کي. تون ته ملين ٿو مفت انهن کي خرچ نه پئسو پائي. ڪانء هليو وڃ ملڪ ٻئي نه ته ويندئي وهابي کائي. الله تعالي فيصلو دنيا ۾ ئي ڪيو آهي. اسان جو. سني هڪڙو ڌنار هجي، ٻڪرار هجي، ٻه.